دلجان بلوچ۔ ہاں۔ مرچاں گوریچ گاریں۔ گوریچ گاریں؟ او۔ صبر کا، مردمے فون کناں۔ السلام علیکم نصیر موسم۔ ڈاڈے وشے؟ گوریچا نگندے؟ ہاں، بلے، بلے، بلے۔ ہو، ہو، ہو۔ بلے۔ ہاں۔ چی ہو؟ اے زانے چی گوشی؟ ہاں۔ اے گوشی گوریچ پیدا بیتا، منی ہمسفر بیتا۔ ہاں۔ ما اتکگیں تلارا۔ تلارا گڑا جستش کتا گوریچ کہ تم کدھر سے آ رہے ہو، کدھر جا رہے ہو؟ گوریچا گوشتا من چہ سردیں ملکا پیداگاں، گوادرا روگا آں نا۔ گوشتی گوادرا چی کنے؟ گوشتا من رواں مردماں کوٹ گورا دیائیناں و اصلی چرپ کنائیناں۔ گڑا گوشتی کہ تو دروگ بندے، تو شورے گوں ڈاکٹر ماہرنگا تو روگائے دھرنا۔ گوریچا چہ گوریچی جندا استفادہ۔ زہری کتا۔